مرچی ما شمئے دیما بلوچی لبزانک ءِ ما تب ءِ بارہ ءَ کمو باز گپ کنیں۔ و ما کمکے اے گپ ءَ گیشیناں کہ بگندے مئے کرا اے گپ ءِ جند وت نوک بہ بیت کہ بلوچی لبزانک ءِ تب ءَ چہ تئی مراد چی انت؟ شاعری مان انت، ادب مان انت، قصہ مان انت، بس تب ہمیش انت۔ من گوشاں اے تب یک عامیانہ گپے کہ ما شما کنگ ءَ ایں۔ اے تب ءَ تو وانندہ کنگ ءَ، اے تب ءَ بازار ءَ بھی یک مردمے کت کنت کہ بلوچی لبزانک ءِ، اے تو شاعر مان انت، قصہ مان انت، بتل مان انت، چاچ مان انت۔ آیا گڑا تو ہمشی ءَ یک لبزانکی علمی گپے اوں سرپد بئے؟ اگاں تو شے نہ، گڑا من ترا گوشاں تو وتی جواب ءَ ریویو بکن، تو نظر ثانی بکن وتی جواب ءَ یا رندے پدا۔ لبزانک ءِ تب اے واسطہ بی کہ تئی لبزانک تئی سماج ءِ تہا ڈیولپ بیتیں۔ تئی سماج دو سطح ءَ زندگی گوازینیت۔ یکے آئی ءِ سربر ءِ گفتگو و کلام، میل و ملاپ، نند و نیاد، مجلس و بیٹک، تر و تاب، گد، سیر سانگ، آ سربر یک سرفیس ءِ، یک فزیکل ایکٹیویشن ءِ یک آئی سطحے بیت۔ بلے بیا کہ تئی سماج ءِ جہل ءَ مختلفیں رویہ استاں، مختلفیں سوچاں، مختلفیں خواباں، مختلفیں ڈریمزاں، خواہشاتاں، ارماناں، یاتاں، زہیراں، بازیں چیزے چیر نیما استیں گوں۔ نی یک لبزانکی ءِ تب آئی ءِ دوئینانی شمار کنگ ءِ ہمراہی ءَ حساب بیتیں کہ سربر و چیر تو کشاں ہور کنے، نی تئی کرا یک درکیتیں رزلٹ، انچو کہ دو چیز ہور کنے سیمی اڈ بیتیں، نی اشاں کہ تو ہور کنے تئی کرا درکیتیں یک رزلٹ، ہمے رزلٹ ءَ را عام طور ءَ یک لبزانکی تبے گوشنت۔ نی بلوچی لبزانک ءِ ما تب ءَ کہ چاریں، بلوچی لبزانک ءِ تب ءِ چارگ ءِ ہمراہی ءَ ما کہ چارنے، مارا بلوچ ءِ جند ءِ تب بھی گندگ ءَ کئیت۔ کوہن و قدیمیں تاریخاں کہ روئے، یک مائیگریشن ءِ سلسلہ مئے کرا پیداک ایں۔ اچ یزید ءَ چہ پاد کایاں گوں یزید ءِ جیڑواں، یعنی شعر کہ مئے بلوچی نوکانی شعر ایں۔ تو یک مائیگریشنے پیداک ایں، یک سفر کنگے۔ تو ما بھی گندیں کہ نوکانی مئے لبزانک ءِ توکا چو ہما کہ اردو تو گوشنتے چو یک ٹہراؤ، یک جل و مجلے سر ہما کہ اظہار بیتگیں چیزاں اودا بھی چو جل و مجلے ترا گندگا نئیتے، بلکہ چو یک مائیگریشن کہ چیزے گوشگ بیتا، پدا کمو دیم ترا دگہ چیزے گوشگ بگیں، پدا یکیں چیز یکیں زمانگا گوشگ و جنگ و نندگ و روتگ جنگ، اے ٹائپ آف مارا باز کم گندگا کئیتے۔ دومی کہ ما نوکتریں زمانگ ءَ کائیں، مئے کرا لبزانک ءِ تہا ملائی یک تبے کئیت کہ مئے ملایاں، آ حساب ءَ ملا و عالم بگندے چکاں قرآن وانینوک نہ، بلے زانت و دانائی حساب ءَ ملایاں حکایتی گپ کناں، سرسوج کناں، مردماں نصیحت کناں، عبرت دیاں۔ اے ٹائپیں یک تبے در کئیت کہ نصیحت کنگ، مردماناں حکایت گوشگ، آئی ءَ را بازیں چیزانی بارے ءَ اویئر کنگ ءِ یک تو تبے کئیت۔ دیمترا کہ ما کائیں، مئے کرا مئے پولیٹیکل ماڈرن زمانگ شروع بیتیں کہ مئے مردماں یکیں ٹائم ءَ تئی سماجی ایکٹیوسٹاں بھی، تئی پولیٹیکل ایکٹیوسٹاں بھی، و یکیں ٹائم ءَ تئی لٹریچر بھی مردماں بھی، ادب بھی تخلیق کنگا یاں، سماجی سوشل کارانی توکا بھی گوناں، پولیٹکس بھی نمائندہ آں، ڈن ملک ءِ مسئلہانی حل کنگا بھی ایز اے ڈیلیگیشن اودا رونگوں، مئے کارانی کنوکاں۔ نی آل اوور کہ درستیں چیزاں ما چاریں، ما چاریں بلوچی لبزانک ءِ تب کہ ما آئی ءَ مرچی اسٹڈی کنیں چاریں، ما چاریں مئے تب چو یک پولیٹیکل تبے، مئے لبزانک ءِ توکا پولیٹیکل تب گیشا چہ گیش حاوی تریں۔ و آئی ءِ ریزن انچو کہ یکے آنی گوشتگا کہ چوش کہ مئے بنیادی مردم ہمایاں کہ نوکیں بلوچی لبزانک دیما آورتا، آ گیشا چہ گیش یکیں ٹیما لٹریچر و پالیٹکس دوئیں بیتگاں، بلے چوش کہ لٹریچر یک ثانوی کارے، آئی ءَ گوں منا چو خاصیں غرض نے، ما سوا ایشیا کہ ما وتی دل ءَ سبک بکناں یا کہ ما سوا ایشیا کہ ما کمکے سماج ءِ کار ءَ شر بکناں، بلے پالیٹکس باز اہم بیتا، پرچا آئی ءِ تعلق گوں منی ریاست ءَ بیتا، منی زندگی ءَ بیتا، منی کار ءُ روزگار ءَ گوں بیتا، منی سماجی بازیں چست ءُ ایراں گوں بیتا۔ تو ما گندیں کہ مئے مردمانی رجحان، اگاں یکے ءَ یک زمانگے شئیرے، لبزانکے، قصہ یے لکھتا، بلے اے دوران ءَ آئی ءَ 10، 20 آ نمونے سوشل میٹنگ بھی اٹینڈ کتا، دگہ چیزانی گوما بھی گون بیتا۔ ایشی ءِ ما وتی تاریخ ءِ تہا بازیں ثبوت ہم دیت کت کنیں، و اے سلسلہ ءَ بازیں کتابے ہم مئے، و اے سلسلہ ءَ بازیں کتابے ہم مئے نبشتہ کاراں لکھتا۔ نی آل اوور مرچی ما وتی تبا کہ چاریں، مئے بلوچی لبزانک ءِ تب ءِ توکا ما کہانیاں بچاریں، کہانیانی توکا بھی، فکشن ءِ توکا ما وتی بچاریں، اودا بھی ما چاریں کہ اودا ما گیشا چہ گیش مسئلہ آنی سرا گپ کنگا لگیں۔ مثلاً مئے کہانی انچیں یک بزگی اگہ استیں، ما ہمے بزگی ءَ گیشتر پیش داریں۔ حق تلفی بیتا، ما کوشش کناں کہ وتی کہانی توکا حق تلفی ءَ پیش بداراں۔ یکی ءَ اگہ گما جنگ و شدتی بیتا، ما وتی کہانی توکا جنگ و شدت ءَ پیش داراں۔ آل اوور ما گیشا چہ گیش وتی چو سماج ءِ سربری چیز کہ مئے دیما ظاہر ءَ مختلف معاملاتانی صورت ءَ ما اے فوکس کتا۔ و ایشی ءَ ما اے واسطہ یک پولیٹیکل تبے گوشاں کہ پالیٹکس ءِ مردم بھی گیشا چہ گیش تی سربرا چاریت کہ سربرا چی بیگیں، حق تلفی ایں، بے روزگاری ایں، کار نیستی ایں، ظلم ایں، جبر ایں، پلانی ایں، سرفیس تی فوکس ایں۔ انچو کہ پولیٹیکل مردماں گوں منی اندری تباں کار نہیں، گوں منی زہیراں کار نہیں، گوں منی ارماناں کار نہیں۔ ہمے نمونہ ما چاریں کہ مئے لٹریچر ءِ ہما کہ بلوچی لبزانک ءِ تب ایں، آئی تو پوئٹری صورت ءَ بھی زیرے یا کہ فکشن ءَ بھی آئے۔ ما چاریں مئے کرا ہما داخل ہما کہ ڈیپ مئے مختلف پرابلمز ہستاں، آئی بدلا ما گیشا چہ گیش سرفیس فوکس کتا کہ سربرا مئے سماج چونے، یک جاگہی اگاں یک دو برات اگاں جنگ و چوپ کتگ، ہمے دوئیں براتانی جنگ و چوپ ءِ وجہ چہ یک خاندانے برباد بیتا، ڈائریکٹ منی ذہن ءَ کہانی کئیت کہ ارے وشیں موضوع ایشی باید ما کہانی بکن۔ بلے بجائے ایشی کہ اے بیگ ءِ ریزن بنیاد ءَ چی بیتگاں و کجام کجام ریزن ءَ اندری صورت ءَ اے چیز ءَ را، اے کنفلکٹ ءَ را کریئیٹ کتا، اودا ما باز کم رویں۔ تو اے حساب ءَ منا ہمے گندگ کئیت کہ مئے بلوچی لبزانک ءِ دنیکہ تک تب کہ آئی ءِ مختلف تخلیقاتانی صورت ءَ ظاہراں و آئی ءِ تنقید ءِ توکا بھی ظاہریں، ما ہمے گندیں کہ گیشا چہ گیش مئے بلوچی لبزانک ءِ تب دنیکہ تک وتی پولیٹیکل تب ءِ پراسا چہ دیمترا نہ شتا۔ ہاں، اے گپ استیں کہ مرچی مئے کرا لہتیں نوکیں ماڈرن لکھاری، کمو چو وانندہ تر، ورلڈ ویو ءَ چاروکیں مردم، آ چیزاں کمو چو وسیع معنی ءَ چارگا یاں، لبزانک ءَ دگہ دنیا ءِ مطالعہ کنگا یاں، کم کم ءَ پیداک ایں، بلے چوش کہ ما آل اوور مجموعی گپ ءَ کنگ ءَ آں، اودا دنیکہ تک منا ہمے محسوس بیتیں کہ مئے بلوچی لبزانک ءِ لٹریچر ءِ ہما کہ تب ایں، آ بالکل یک پولیٹیکل تبے منارا گندگ پیداک ایں۔